inaad aad ku dadaashid marka hore toobata nasuuxa ilaahay inaad u tooba keentid. Maxaa yeelay qof dembi ku jira marka hore ilaahay soo hor istaagaya oo camalka loogu aqbalaya waxyaabaha uu ilaahay subxaana wa tacaala ugu naxariisto ummadda maxamed calayhi salaatu wasalaam waxaa ka mid a inay camaal yaryar ay sameeyaan oo ajir fara badan ay ku helaan. Halkan markaad joogtaan wadamadan heer galbeedka markaad joogtaan ma u joogtaan soomaalinimo uma joogtaan, inay lagama fiirinayo soomaali inaad tihiin, qabaa'ilka ka dhalateen uma joogtaan, inama waxaad xambaarsan tihiin risaalada islaamka, xambaarsan tihiin xusnu quluqa in ilaahay su nabiga calayhi salaatu wasalaam aqrabuhu majlisan yowma alqiyaama, in ninka ugu dhow qiyaamaha inuu naqanay ninka ugu taqwa badan ama ninka ugu salaad badan keliya, inama inuu yahay naqanaya ninka ugu akhlaaq wanaagsan. Arrimahan laysku qabsado inta badan oo qoyska ah inta badan wuxuu ku dhisan yahay cadaalad daray ku dhisan yihiin. Xataa markii la heshiisiinaya laba qofood oo isqalaafay oo la rabo in sulx la dhex dhigo, ninkaas cadaalad waa ka leexanaa. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب علمنا ما جهلنا وذكرنا ما نسينا وانفعنا بما علمتنا وعلمنا بما ينفعنا إنك أنت السميع العليم. الحمد لله إله مهدي سوى دان مركل هودك صلى الله بني أنقو وناك أسفرين محمد إسكريبين إلهي سبحانه وتعالى كبريي دمان تيمبا كوي عمل فلا وحلو الشيغة إله نغريقو. waxaa noo socota xalaqa aan kaga hadlaynay shahaada zuur, dhibaatadu leeyahay, iyo qiyaamaha qofka cadaabka uu la kulmi kara ama nabiga calayhi salaatu wasalaam si nooga digay. Xalaqa koowaad ayaan kasoo sheekeynay shahaada zuurka, khaasatan hadda annaga soomaali nahay waxyaabaha ilaahay nagu imtixaana waxaa ugu muhiim ugu daran inaan markaati iska furno oo qiyaamahana dadka waxaa dad ugu shar badan dadka ayagoo markaati loo qabsanin markaati fura. Xadiis ay nabigu calayhi salaatu wasalaam asharu naasi dadka ugu da shar badan inay dadka aladiina yastushaaduuna oo aan laga dalbanin inay markaati naqdo haddana markaati naqanay. Arrimahaasna waxaa noo sabab ah asbaaba burbur ku dhacay waddankeenna oo arkaysid dadka inay kala qaybsameyn oo wax dhan laga fikiraya ay tahay qofka inuu hawadiisa taageero ama uu adduunyo ku taageero qabiilkuu ka dhashay keliya inuu taageero ama maslaxa qaasa asaga leeyahay inuu taageero, taasna ay keentay markaa inuu ka foojignaanin inuu ku dhaco markaati. Maxaa yeelay markaatiga dadka inta badan waxay u yaqaanaan keliya maxkamadaha dadka jooga ka markaati fura. Hadda caalamku wuu isbedelay, caalamka waa tuulo yar uu noqday. Adigoo waddankaaga halkaaga joogta ayaa markaati naqanaysaa, ayaa dad u markaati furaysaa. Walidaalika waxaan naftaydi nafta walaalahay markaas kaga digaa, khaasatan marxalada hadda maray soomaalida oo doorashi iyo waxbaa la sheegaya la dhahayo, aada moodi dadka nin kasta maslaxadiisii iyo qabiilkiisii iyo dantiisa gaarka ah inuu qofku u qurxiyo oo markaasna ay noqotaa dad badan ay ku kadsoomaan waxaas uu faafinayo, ama dacaayid qof asaga la dhaqmin ama la noolaanin oo garanaynin inuu khaasatan siyaasiyiinta oo iska naqaan xoolahooda say yihiin inaa markaati u furta. Ahaata koox culummada laftigood waxaa arkaysaa taageerayaasha kooxaha kale jira inuu kooxdiisa keliya sheekeeda markaati u furayo, markaatiga arrin khatar weeye. Walidaalika nabiga calayhi salaatu wasalaam alaa washahaada zuur inuu ku celiyay isagoo inuu nabiga calayhi salaatu wasalaam ka digay waxyaabaha waaweyn, alaa unubbi'ukum biakbari alkabaa'ir, nabiga ummaddoo la hadlayaa iyo saxaabada calayhi salaatu wasalaam wuxuu leeyahay ma idiin sheegaa dunuubta dembiga ugu waaweyn? qaaluu balaa yaa rasuul llah, qaal wuxuu yuhi alishraaku billah, ilaahay inaad wax u shirkaysid, ilaahay inaad waxaad cibaadihiisa wax ku barxdaa, dembi ka weyn ma jira. Wuxuu yihi waxaa ku xiga xuquuq alwaalideyn, waalidka in la ku dhalay inaad aad u naqatid caasi aad ku naqataa. Waa hadii nabigu marku meel buu ku santeexsanaa saas ugu jiifay waa kasoo fariistaaliyay, markaas wuxuu yihi alaa waqowlu zuuri waa shahaadat zuur, war dadka beenta markaati u furaayo, dadka beenta markaati furaayo. Fama zaala yaquuluha, raawigu wuxuu leeyahay nabigu waa ku celceliyey arrintaas, war dadka qoolku been shahaada zuurka furaayo, war dadka shahaada zuurka oo dadka u markaati kacayo. Xataa qultu waxaan ku yihi raawiga laa yaskutu, riwaayad kale waxay ahayd qulnaa laytuhu sakat, nabigu hadduu iska amuslan waa fahanne shahaada zuurka inuu khatar yahay ayaa. Saas daraaddeed waxaan ka digayaa nafteyda ugu digayaa war nabigu Soomaali haddaan nahay markaatiga aad baan ugu dhiirinaa, been abuur ayaan iska keennaa. Walidaalika anagaaba waxaan ku noolnahay casrigii casriga aakhir zaman aan ku noolnahay. Maxaa yeelay nabiga calayhi salaatu wasalaam wuxuu noo sheegay calaamaadka qiyaamaha waxaa ka mid uu leeyahay xadiiskii imaam axmed oo soo saaray cabdullahi ibni mascuud,
قال رسول الله صلى الله عليه وسلم نبي نبت جن حرس كورك يسدوح ويري إن من بين يدي ساعة ساعدها هرانت هذه قيامه أنت يدعي إنه حكه الرأيو شهادة الزوري تتبذن ومركاتب بين على فرعية إيه وكتمان شهادة الحق ده حق قرناي حينك شهادة بينك أبورك السمينايو إن عكلو حد مود حق وقرنايا مف حق لها قفوا عينيا قفوا مثلا السياسيين توكل قفوا كلا دورنا يا قفوا اسك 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 آذية قفوا كلا مركوا عينيا حقي سو قرنايا وحو قبتو قرنايا وحكستو حمان وكشيغيا سو قفوا أصي وتو ومركات فرو. ولذلك نبي عليه الصلاة والسلام آخر زمك كميته آخر زمك أنا وحيق ومتنا قنكرت حديث كلو عجيبة جرو أصحاب الصون كصوص عارين ودتك يكوك تسوم أيان هذا حضر كيسا وحن كبرن تنا أن ننبا ويب سايت فيسبوك أصوفر يسنايو أما ميل بو قلو سكو تغيا مركز وحولي هاي دتك يوشي غيا بنتو هالكاس كفافينيا فيسبوك يدو حكسو قريا بوسترو سو لغيا وحبو كفافينيا وحال وحال ومرك قيانة ذا كجرت بعيتها وحو في رسالة أساق ما يقف لمية حولي ما يقف لاك إسارتي أما بنتي زو حولي لاك إسارة تاغيريا شيد سارة تاغيريا شيد هبل هسارة تاغيريا شيد كلها سارة دتكو شهاد زورك كبسانة يا ولذلك أساق وحو ملايين إن ملايين فرس إيه في رسالة أمالايا ركو حولي ما أنتو حق داوضي وسنوات القضاء عادة قلت المامنة وحي كميتها تاثرتك هذا أغر زمك على ماذا هذا معايا النبي عليه الصلاة والسلام حديث صحيح وكله سيأتي على الناس ذاتك حق إيمانه والنبي عليه الصلاة والسلام سنوات خداعات سنوات ذاتك سرايا أي ذاتك لن أيوذ سريهين صفاته كل شيء آخر زمك محاكم إذا وحور يصدق فيها الكاذب ننك بين لوغة ذاتك الرنصنايا فيسبوك ومقع لبحي انت أسمرك فيرس وحكو قرن لباتن كنا فيرستي بقول كنا فيرستي بقول كنا أساق خداعات وي وحقيقة يسقوه فيسبوك قيانا ما حي ترذي والو بذكره هذا عدوي أما أصلا كبر يقرر وقلا يدد بدنه كفير صدق ولهذا وحور النبي عليه الصلاة والسلام علامات كآخر زمك إيمان دونه وحور يصدق فيها الكاذب ننكر اللوغ بين لوغ أيار رميسانية وحور يكذب فيها الصادق ننكر رن تشيء جاين نقدم بها لله كان محو شيء جا كان محيتها واحد نقدا كواسة لو بوحنا يا ولايك لو صار يا وحلو صمينا يا أصلا إله إنه كفدنا يقربا مركز وحور ويؤتمن فيها وحور وحال آمنة الخائن سنضات كصوص على أركض نتاع على مزمك وحكم ذا ذاتك خائن أنت يا حلل إبنية أي واحد ليه إنه جامية للية أي قال ليه وحن يقف عن مالها للية وحور ويخون فيها آمين نك آمين كأهين وحله ورني وعصرك لما سعوك ارتدي وحش شيء سمعته وردين تان مال نودك هذا رجع أسكت عيني الناي وحبال الشيء جيا وحوله نك آمين كأنا خائن أتعلية أموال أفلق دينا وحللية وحو قدر النبي عليه الصلاة والسلام حتى أن تاغن هاي فذا أنت وأمي يا حبيب الله والله النبي عليه الصلاة والسلام حاول كأنه يعيش في بيننا فيما بيننا إنه هدنا النولية وحور وينطق وحور مرقو كتل ماما وحور وينطق فيها الرواي بذا وححضل ويردتك هذا الكود اللي يسنا يان وما أنت أركيسي دتك هدى فيسبوك إذا قبيلك كفرتي أما تاغيرا سياسيين تكفرتي وما أنت نو مدة كلا جيناي وغروب تدتك كلا جيناي روي بدو أمريكا في رصيد عنق يروى دانير أوي وحلاقي يابا إنه ماله قمرك عبا لقي يابا وحلاقي يابا إنه صلاة إلهي وسجودنا لقي يابا وحاصلنا مفيرنا هنا وحشيا جاي لك تاجينا وحوجي النبي عليه الصلاة والسلام وححظ الله يردتك روي بدو ذا قالوا قيل يا رسول الله ومن روي بدو روي بدو ييهنا ليركوان روي بدو كنت المام تو هذا الكود اللي جيسنا ييهن وحوجي قال الرجل التافي في أمر العامة نين تافئة وحوي ها قرنين هذا فيسبوك نين رجع اسكا سمستي ان تيك توك سمستي تافي هو وحلي هي انت اسو حلي واما فنان ويلي وركي القاضيه وحو شيغا لفافينيا وروا شهاده زور نمت ان قدران وي مرك وردتك سات ساس او مركاتك عاي او اني ويني واحد دميان ما واحد اي دسينين اي هلكاس قعد ولذلك الصوماليه ان محلي هي سندرر سير ولغسيو يا قبيل أو إلهي سبحانه وتعالى ما أنت يوم القيامة اللي يوم يفر المرء من أخيه وأمه وأبيه نينك هو يدي أبيه وكعرة وقبيل كيس كداي هو يدي أبوك ولا شيء يا كعرة يسأل غير وراه كود دور سنة آخر هذا آخر هذا هكود دور سنة الدنيا اللي هذين الدنيا ده اسمك إني ما أنت نمر كاتفر أنت أنا أركانك ما قعيك على لوبي حالي تغير ياش فلان تغير ياش السياسة فلان
تاجيريش محاكو تاه محاكو تاجيريسا مقفك متقانا إنه واحد حديل وسو جوجي قيامها الأولى نين كان وحبو حاضي مأكته ما يوقت كتاجير جرم على هذا محاكوته مرة ولذلك شهادة سورة مدرسة نبكي على هذا وحكمته هذه شهادة سورة نبكي على هذا حكمته تع وحليه تحبط الأعمال عمل كاجا صلاة تكوتا صنك أسوميس صلاة تكونيس صدق هذا بحسنيس عمل كهذا وجرميا محاد نعي هل كان شهادة سورة كته وماذا أو حارتا إن قل نين أتاجر سنتا إن أدتك وقصبت بنتي بين لي شكتي وأتري أساس وكاس وكاس وأتري وحتى نيدي أدا أدا العتدو أتري قف كاساس ويو قلوبتي سنقانا كاس من يكون شيء قلبي يسحق شرو إله عالم غيب ولذلك هذا أساس طاي صلاة هذه صنكا وبصبح سا حديثك بخاري وسو صاري أبي هريرة رضي الله عنه نبي عليه السلام يقول لي من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة أن يدع طعامه وشرابه والصون كان إلهي يقول لك ما أقبله سنين كسر صون أيام بيت صون قميص صون هذا نن أو مركات فريسة أقانين وحويها أو مركات فريسة ما تنا نن كسر في عنا دهيز وما تنا من كسر حنا دهيز وما تنا هذا أساس كجرت صون كان لا ما أقبله لي عمل كان حقوق ترى مرك ما حد يقول الصور أيه كجرت هالكسر كجرتها تاس على ما هذا كميتة قد كتليفونك ألو السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته شيخ السوري ميا ها شيخ وحك ويدين أنا سؤال هاي وقت لقيت شوقة حتى مركي ليرى وقت يعني يرى أي واحد علي بيرها بيرة أكل بيرة أكل لها واقف بيري حتى مشي أنا ويا بابا تدخل محمد قرارنا بحبك وحنا كأنه شرني مركب بيشتري بحنا شرني يبغى أنت تكن روبين. هذا دتك اللي هاد أجرنين صدقوا به. دتك صدقي حوالي قياس أنت العون جرتي وحيتهاك بعد صدقي إن شاء الله ونيس هاي. إن شاء الله هاي شيء خمسة أنت. بارك الله. فيك نعكر ألو. ألو. نعكر ألو. الشيخ. ها. شيخ زولي السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. واحد منا سؤال كويتي شيخو فضل أخي ويدي واحد منا كويتي كور واحد عادي كور نكية جل أذكر بقول أيده هي مرك أذكر بقول أيده هي أنت كنت البودي ما واحد ويدي استي إن أذكر بس هي مرك مركز مين خبرت قاله إن أذكر م يدوه مثل ما جرو مثل فوق على جارين مثل ما جري ما يلاذو اسمه بتشوفين أوكي ما أذكرك هذا فتح كذا ولاية الأقرب أسكله أذكرك ما دام واللي هدا ما دام النكاح دعي أذكرك الحرير أدو كفس حقاضه إن شاء الله النكاح صحيح وكون غناء أبي إن شاء الله سنتك لنعكل هلو هلو السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته شيخ أصولي وكم السلام مركوري بارك الله فيك شيخ هو حق وزدح سؤالك تنكوبات تنكواد وحوا شق من قال بعد صلاة الصبح أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إله واحد صمد لم يتقد صاحبه ولا ولدا ولم يكن له كفوا أحد كتب له 40,000 سنة حديثك صحيح من شق ومسوحاه ما حديثك سوى صح وواجرة إن شاء الله ما شاء الله شق مركز سؤالك الحوا أن اقترى هاي مرك مضط غف أجنبي وضمر مر مركر marka loo qadbanaa kalaato mar qaar jirkeena jirka uu istaawanayaan salaada marka wasad majib dambi miya marka wasadna majib miga joosa markii loo qadbanaa ma tiri may khidmad marka loo adeega arshan dad bukaanada marka loo adeega kala ah may dharka korkooda de ka taabto hatta madhab shafiic ma jabto mush wasad ma jabto dambi marka ma tayib hada qasad dambi walaak hadii sudfa kugu dhaca dambi ma okay shaqo su'aash sidaxad waxa way magacyada ilaahay 99 magac ilaahay waxa la lahay qofka duuxa bitseen kala ahlo jannada way marka taas aan rawayna xifdiga culimada waxay ku tilmaamaan in ninki oo macnaheeda ictimaada waad aamina adu aamina lafdiga kali dareeriska kali ma aha laakiin ilaahay subhanahu ta'ala daatil ar-razzaq daatil midna magac ilaahay subhanahu ta'ala ina aaminti qof kale risq bixi karo jannada illa asaga ma ahane waad hadii wax u baahato asaga risq weydiisaneysid وأسرع اعتمادت كاس أي لغفة سلاسفات كل النصاص أي قفك كأمن أي الليرة وسكدر صدمك حفظ جاي كاس إن شاء الله مر مر
إن شاء الله مكشقة وما صندها جزاك الله الله فيك لنعك الهلو قف كاسوا كقو أنفلي هدي نعك له أستغنى وكقو هدي نعك الهلو هلو هلو السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته شلون صحتك هاي الحمد لله أخي شاق سؤال يرى إنه كويديو هاي شاق قبل ولا شيء سؤال شاس إن ربتي إنك سويد سلك وأسر تجري ويسي مرك شاق وحن كويدنا شاق إن إسلام وحجر تاع ولا شيء وش قيسه مرك المهد وح قلك تاع معلومات بيقته هاي مرك أيضا إسلام تاو حكى جن عسته تامات الشاه الوعب قحوي الوعب مارك تملها أو شيشة وحاسك جن عسته مركو حيتري الميدان وحوا مباراة مركو بشي مركي لقارو إن وحقي إن وإستيسا مركو حيتري شاق ماشي ساق يقصوك شي مركو الشك ما العكتس حلال ميا مسا حرام وي طبعا لو العكتس وحلال ليذت كيدا دوية هاي شبها كجرتو وفكو ميالها وشيدانا دي جوغان وفسقي ولوها إنو كشقي مو ونكسنو أساق الأمو ونكسنو آخرا أمو ونكسنو الدوين أمو ونكسنو بري إله دور دمع قولاس إنو عذابو عذابك وكو وضع عيان كلود مركو معلي إذا كجرتو كل عيان مع معلم بأوتهاي ما إذا ما إذا قفك كلام عنه كله وحش شقي كل هذا ملأ قفك سواني كل وحي كل هذا كليلا قف كان كله دم بجيد ملأ شخص واجه سليرينو كويدي شكرا شكرا ما سنتي هناك الله لو السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته يا عمي ما خشاش من تحت شو لبا ها أخ عبد نكاجا مدعلين يا برحان بغنوا سكر هاي كان مشكينا كصفة حسابات مكيسة صورتك كل شيء جزاك الله من قليا بارك الله فيك سؤال بان مكا شيخ وقضي عن قبينا كويتيو مقعي بارك الله قرانا محمد أخكالا صاحب لي ودن كأوستري طيب فضل أخي مكا شيخ وحان تبينا كويتيو سؤال عن مقصيصة هلي كان عن رضاي تدكان عن مسلم كاهين اي قلان مثلا بمضم دي قربين شوغنو قاد بكله وقدر كسنت هاي حال عنك كرام حنسل عنك كرين يلي بديجا جو كلايدة كبرنا ماكدونالدز كمية عليه ده أتبي بطننا تبدون مسلمين عم بسوم عليه بقى أكيد تخلو أبا نزادو بدنا ده كسوة شيء ده يوروب تبري أكيد ويجي شيء شيء خير ده مدام بدنا ده نعيشه من عايز تري سلاي كان ده يعيش بدي تركيا إيوه عند هذا بوسنيانين تي أكيد ويجي شيء أكون يعني دوفار كمان أنا يلي بكلاء حال عنك كرام marka midlan arday baan nahay oo meelaha qaar waxa dhacda marka aan qadi kale aanan heli karin ka sheekhun su'aasha qabkeed noo faahfaahin lahayd filibku wixii la cun karo iyo wixii aan la cun karin naam akhi an utaam alladheen utul kitaab xulu ilaahi subhanahu ta'ala quraanka waa noo sheegay dadka ahlu kitaabka laakin mas'alada hilibka shuruudo kale leh oo dhinaca qowraca ah marka qowraca an diintina waa naga reebtay an المتردية والنطيحة وما أكل سبع وحي كرك بورك صول دعي وحي إسهردية معنا بختي وأنا لقى حارنتي مي أنا حتى أزوج حوله حلاش نوعها هدي بختي أهان يقول إنتان وأنا لقى أنا قورعين حلال نوع معه مركا قور عسى أتقوى مركا استعس المصني قال وكذا حيسا وتين نك مصني كاي وحو قالين هدي العنين فما بال إن قال وحو قالي مركا ما بنان العنو إلا اللهم إنك ضرور أجيسو إن ضرور أجيسو هذه حلاش إنت هذه كرتان ان حلاشنا الحمد لله يورب ان مؤسسات بدنا سو بحي ملك سجوغا ان قفكه الى اورادي واهليا كدداله اصلا لكن قفكه وحي قبطو ان بعض العلماء وافتوده ان قفكه بسن كلا او قبطو مركو عنايه عنتداس هيلبكاس لكن وحن لهي قفكه ضروره هاي سويكا لكن انت سمك كلونك عنا ان تونود يو وحاسو كلا العوني كرا ان لكن وحا قلينك ود اد هوبين ها عنينا تاس ان يقول لنا ان شاء الله جزاك الله شيخ عبد المعتمد بارك الله فيك دينعك الهلو السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته شيخ وإن سؤال بان قوي إن سؤال شيدا وحويا قربها بان جوغا وان شقيا مركا العقدة لدها جي استي عما تكسيشن ها الدولة واحد شقيسا كود لقوي دينيا هديا العقدة شقيسا اتشيكت العقبة وحلور جاجرين يا العقفر بان جي استيغا هذا العقر شكتنا أو هذا واحد شقيس عقر شنا العقر بالور جاي كرنا مركا دي عن العقر يا ثاني عن شقيس عن يريا وح إيش دم بيها بس نعم دم بيها وح خيانة ها نعم خيانة كجرتو في القف أد أمين تي وشقة إن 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 قدر صدي
إنه قفك ودن كدو شروع لإنه فلي أحذى وي بلن وي مرك مسلم كانوا حال ربا إنه بلن كأت كأت كذا اللي بعتذر هاي سعيد مسلمين تأيا بلن كبح بدن السلام يسوع نسأل سلامة العافية إن أت شكت في من باب أولى إله إنه كوب مركه إن شاء الله إن شاء الله سؤال شل وات شق واحد إن عربان لي عرو وين بيجبته إن مرك عرورت بس لي واحد بيقال هذا كار كان بدلك بس لي ذا عركيان هذه بس لي سيارة ونكسن لقول لي حيل عكي بس لي كل يوم لهلا ده هذا كم ساكن كم صدق يسوع أو حلي بس لي ذا كوادين حلي عيار ياري واحد من لين هلا الصوم وهل تقدر لده oo dhankaas lagu leexiyo ma noqonaysaa bidco oo lagu soo kordhiyo diinta wax saas ama ma noqonaysaa mis waa khayr maya bidca maaha waa jira culimo dhahay laakiin anaga markaan fiirinay aan baxsi lafii culimo badan oo mucaasiriin markay arkeen ee qaasatan waa laga yaabaa culimada aan wadamada Yurub joogin dhibka ilmaha damage ka gaaray maskaxda iyo inay la dhuntaan beertigooda meel kale ku sameystaan ay u arkaan islaamka inuu xirxiray aan waxaan niri hal islaameeyo النبي عليه الصلاة والسلام مع الإسلين والصومي مركي لوي دي محا أسلمي سحور ذاك يوم ولدته في مالك على الشواويري مركي وحا هالك أسعد مالك الدنيا كتيم ونعمه وي نعمه وشكر جيدك وواجب وي مركي شكر إن لبر إلمه سنة كستني له سنة كان وسنة كدلتي إلهي كشكري محا سمينا أدو قف وين يهين إنه صومه أدو إلما يريهن إن العقل السيء ويرى صدقي إن شوكولات أوقد حتى إن دتك أصحاب ذا أو حسي لا بأس بها وحوي een in la islaamadeeyo waa laga hadlo culimo badan aan banaysay aniga rafsiga raayigaas ayaan qabaa oo ah in waxa nabiga kaleey salaam salaam qofka markuu wax ka reebo bedel uu siinayo bedel in la sameeyo maxay yeelay qaasatan ilmaheena Yurub joog hadaan bedel aan seenin oo islaamkan uu banaynaayo oo al-aburisid dib weyn ka dhacay waa laga yaabaa dadka dawladda islaamka oo culimada joogta inay u fatwato in arintaas ay galin xaqiin u leeyeen maxay yeelay al-fatwa tatagayr fi tagayr al-azman mas'aladan mas'ala qabil ay maxay yeelay mas'alada bid'ada وإذا في ذا وخلاف كتاج العلماء ويلقوا جرجري مركو حن ليه هاي عرورتي يا لعب برينين إن هدا عب برسان بنان كي دوم صاحب هذا ذيك إلى صاحب السنايا أسوء قلتي أو دم دريما يوصل مي سنايا وحاول أنا كسر مركو واحد بنان لو شيء سان شيء النبي عليه الصلاة والسلام وح مركو دتك كريه أبو وقاسة وحي دتك كعمل فلان وسهل مركو وشيء بدل كي وشيء جري حديث كي بلال وتمرتي لبده سوس كوبدله هالسوس oo yir nabiga kaleey salaam ku soo bedelay wuxuu yiri ayuu riba waay laakiin maxaa nabiga meesha min riba ku dhacday bilaal oo kaliin lama dhihin bal wuxuu yiri bici radiya gadu yirtan xun ka bacdi halka tan ku soo gado way ku tilmaam oo ribada looga bixi karo macnaa haddaad ku bedelatid ninka aad dahablaha hadda gabadha dahabka bedelanayso haday tiraa kan isaar lacagta ku siinaya riba ku jirtaa haday tiraa kan iga gad ee markay soo qaadato ay kan kale ka gadato nabiga noo sheegay kaleey salaam sidii nabigu u tilmaamay bedelkaas wey marka dhalinyarada Yurub joogtiin badiil loo sameeyo mas'aladana dhikri ayaam ilaah waay in ayaamaha ilaahay la xasuusto oo ahaato qasbu taqandaq islaamku guulihiis la xasuusto oo qofka nicmada ilaahay ku soo kordho oo xasuusto la baasa biha wax hadda oo waa urfi caadadeed gali karta mas'ala diini ah oo bidca dhihi kar ma aha caadadka urfiga deegashana khilaaf kama taagno inay bidca aheyn markaas nasala salaamatu alaafiya barakallahu fiik dhinaca kale wa alaykum salaam wa rahmatullahi wa barakaatuh Ashiq Salim ya? Ha. Ashiq oo telefoonkaaga oo qas oo gooni aan rabaa. Ah marka barnaamijka dhamaada soo wac oo lagu seenayo kan soo wac insha Allah. Insha Allah. Naam. Inaa kala law? Ha. Hello. Assalamu alaykum Sheikh. Wa alaykum salaam wa rahmatullahi wa barakatuh. Ma sha Allah Sheikh wa nin la yiraahdo Maxamed Cabdi Jimcaale oo ka soo wacay wadanka Denmark. Ma sha Allah. Magaalada Aws. شيخ وكو سلام ورت سلامت السلام السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته سلامك بعد واحد ربع معنا برنامج كينان مارك تدخل قال لي إن فكرة ونسو تشيديو تلو هاي وآه معنا سؤالها لسو لسو الدين إن النقدار سؤال معقول وكتر شنو الدين الإسلام ما شاء الله بارك الله فيك وحمد إن سو الدين أيا سؤال أو أنا مارك تلقف إذا سكر وأنا وحبا هاي واقرت waxaa soo maray waxaan la yeeshay sheekha wa sheekhanaga wa sheekhana aad jecelnahay mar walba waxa ku tala gashan inaan soo wajiisan su'aal aanaga faa'iido noo diinta islaamka ma aragtay ku saleysan adiga kana ajir aad helaysan jazaakallahu khair akhi barakallahu wa nasiha wa naksuma ilaahi ku barakee akhi insha Allah marka sheekha aad ilaahi dirtisan ku jecelahay oo ku salaamiyo ahabaka Allah alladhi ahbabtani min ajli ilaahi dirtisi jecelaha ku jecelaha akhi jazaakumullahu khair wiyak barakallahu ina kale halo ha السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته
شيخو سؤال أنا بينك ويدي. تفضل أخي. كور العكس لو أصلاً أصلاً قاعد تكسي الوقعة هاي ولا جهل هاي كور. محل الوقعة هذا تكسي؟ كعبت المقابل على بعض. ما فهم وحل قاضي. عدك وقوق أخي. ما قان قوله تكنيكيشن قد يفهمين وحوش شيء أنا سؤال شيء إيه معدو ما فهمي سؤال شاس لنعكل هلو هلو السلام عليكم شيخ وعليكم السلام ورحمة الله وبركاته شيخ سؤال عن قبا تفضل أخي أختي مركا شيخ ونكي بدار ولي مكت واقر مركا تركيا هذا يا بدار تنصو بيرنا يا يقول هاي أنا وان كدي دنا هاي دينتو محيكا قبتا شيخ وابنانتا دينتا ان وابنانتا ان دينتا او دين كلا لوغ مودايو لكن داوودي داوا لوغ شوبايا دينتيسا سوبخايس قفكا waxay diintu waxay diida tin tin kala lagu tidco lagu dheereeyo marka laakin wax la abuuro la soo saaro la baa asbaac culimo badan mu'asirina fatwaato wa bananaanta insha Allah okay jazakallahu khair barakallahu fiikum insha Allah shaqa rabita afadali wayd shaqa salaam aleikum wa aleikum salaam wa rahmatullahi wa barakatuh shaqa su'aala wata hay su'aashu isla tahay maxalla hadda dalka UK jooga wa gart UK intan imaanin waan soo tahriibay tahriib kadib markaa imaaday kariiga markaa ila adiga Soomaali ila kariiga odigeega ay keenay hay kariiga markaa imaaday odigeega waxaan soo taalo galay ila markaa walaalkay dhaxdi iga soo qabtay anoo kariiga joog London oo keenay waagart marka London markoo i keenay odigeega uma sheegin inoo ina yaani London markaan soo baxay odigeey sumka taleefan aan lahayd waxaan ku dhahay intee u socotaa dhawaan talyaaniga u socdaa beena u sheegi ma u socon talyaani UK asoo isbitaal ku jira ya asoo isbitaal ku jira ma saa ku tiri ha waagart intee u socotaa dhawaan dhay maadaama isbitaal ku jirto walaalkay aw leen i soo heli waxaan u socdaa talyaaniga xaqada u soo aado aadi raba waata su'aash ma hayta marka ya su'aash ma hayta marka su'aash ma hayta marka hadda odigeega 24 saac wuxuu dhahay dambi uu ku socdo maadaama been ay ishaq oo meeshas aadi yani ana sawti meesha rabin ku keenin marka sheekho diinta maxay ka qabtaa taban ninkaaga ma adeecin beena sheekta waa runtii su'aadaas waa ku saxan yahay inaad been sheekta maaha qof asal dhaqmaysan oo xaqiiqo u dhigo gabadha fiiri intay ninka gacanta xirigiisa ku jirta مسؤوليه اسها يا سالي ويدنا قيامها كلكم راع وكلكم مسؤول عن رعيته فالرجل راع في بيت اهله نبي عليه السلام سو يري مرك لكن وحا مرك ليس دو مري ليس قيانو مرك هدن ان لا دو دينت مخي قفتا ما نينكا رالي غري ادارت الى الله سبحانه وتعالى ان او دواتي نينكا رالي غري ان شاء الله نعم دينك هلو هلو ها هلو واكم مغلا السلام عليكم شيخ وعليكم السلام ورحمه الله وبركاته الحمد لله شيخ وسؤال هربنا كويدي هاي ان شيخ هاد كورو نينو ولالكي ها العقسي العق بدن يا مرك واغرت لعقتي مركا غريان كدست واغرت كدب وقتي بدن كدب او حتى حد كحتا وكتي العاي كو جرتو واغرت ان وقتي كدب مركا ايان دحو الى سوال وخير لعقتي واغي ان كسيي ها حارانا اهيد حارانا كوكيني ها وحكاك جرم ولا هذي يا هذي أصدق ما داما فير العقد وحي حلال حاران كون قطاع طريقة الكسب سيدا كسوة كسبتي مسوح حدي حاران ما كسوة شقيس غمري يقنزير ما حاران ما كوكين أكاقان عصتي أكفايدي وحاس أي حاران كون قطاع لكن هذي حلال يقوطا دو كسي أكحذين أكحوغين حاران تيدي أصدق إله كل حساب تما لكن هذه حج كاي استعمال كاي لأن حقه ليه إن شاء الله وحدين بيقول هذا شيخ سؤال كلار إنك ويدك إنك ويديه نعم إن مرأو نجاسك قال الشيء ها كذا عمل أقوله ها مرأة داس بوحي تابسي مش تابت من جاسينه مرأة هدي قوي أنت هدي قوي إن وحق وحق قال لهم وحمد بيان ها نعم إن شيخو هلا ها شقه ومركه اي سلاد دكانه عيان ها ان
إني قاب كمردك كرمريان وايد ما صنوي نعم أي شيخ ما نعم نعكل هلو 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 السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته شيخ وصولي بحرب سؤال نكودي تفضل أخي شيخ وصولي بحرب يعني هنا إيه بس ده اللي حسيده يعني عرنت عرمها أو سندس أو عنها أو قف كمرقو لنتو عرورنا أوليه يعني سندس كو كلام عنها يعني قف كان إلهم بدن وكتغي يعني مالكي سي مركها وإلمه بدن كتغي يعني قصب مقطعي إنها أي dadka sundusku kula ay ku xujeeyaan ilaa wa ilaa wa inaad naxan nasiisan wasiida fiiri wasiid in la fuli way waxa laga yaba thuluthu ulu jeeda sundus ma qaan waxa ulu jeeda thuluskina u jeedid nabiga kaleey salaasan waxa noo sheegay in allah tasaddaqa ala thuluth amwalikum qofka muslimka ah haddu maal badan leeyahay maalkiisa ma wada sadaqayn karo haye dadka dhalka lahay ayaa oo ka dhaxli lahay ayaa laga yaba dadkaas inuu xuquuqooda galo saas daraaddeed wuxuu noo baneeyey isticmaalka aad leedahay wuxuu rabaa ahaado saddex meel haddii loo dhigo hal meel inaad sadaqaysan kartid ee waalidkan kugu qabsan karin oo aada dardaaran ka dhigi kartid oo aada wasiya qori kartaa dhigi kartid maalkayga saddex meel hal meel waa ii sadaqo haddaad tidaahid dadkii sadaqada ay ku kacday ayaa la siin karaa marka hadduu jiro dardaaran oo aab oo waalid qofkaa ka tagay intaa dhaxalka la qaybin waay intaa dhaxa markii aayad ilaahay subxaana wa tacaala waayadaha dhaxalka ka hadlayay min bacdi wasiyatin tuusuuna markasta wuxuu ku dhahay waxaas dhan waxay dhacayaan markii aad wasiyadii iyo deynta iyo wixii laga bixiyo ayaa waxa ayaa ilmaha loo qaybinaya marka hadday qosayda oo dad u cayimen oo sheegay dadkaas inta dhaxalka la qaybin xaq u leeyihin la yihaahdo wasiyadii loo dardaarmo hala qaybi idinkana saasaa nin wanaagsan haddaa waalidkiina baar u tihiin wasiyadii in la fuliyo aabihiin dardaarankii si dhaqsaha baa in loo fuliyo aan la daahinin ayaa nin wanaagsan maashi qosuli waxa waaye odayga hooyadiisii aa ka dambeysay hooyadii markay dhimatay adeeradiyaa waxay leeyihiin ayaga ha marka waxa waaye sudiska waxa qaada laheyd waa hooyadiis naam hooyadii sudisay leedahay hadda carruur dhalay marka dhaxalka waa dhaxalka dadka dhaxalkooday ka mid yihiin maxaa u daahayseen hooyada dhaxalkeeda ma la siiyo hadday way dhimatay ayadana aaba iyo hooyadiis aabaa dambeyso maha hooyaa dambeysay hooyaa dambeysaa marka aaba wiilkeeda dhexlaysaa marka sax wey marka sudiskaas wa xaqay uleedaa in la siiyo maalka idoo la iibinin hala qiimeeyo wixii halaga saaro hala siiyo dadkaas lix meelood ay meel ku leeyihin soomaa ha laakiin ha lix meelood waa laakiin lixdaas meel ay ku leeyihiin waa ka bixi kartiin iyadoo aan wax la gadinbo sudusay leedaha nacam marka wiilka uu caruur dhalay hooyada sudusay leedaha nacam qasab ayna kutaha in la siiyo hadda dhexala ay leeyihin xaqay uleeyihin ah ينعك الهلو السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته الشيخ مسلم يا ها الشيخ واحد ربي ان انكم سؤال هل سؤال بان ربي ان انكم كويتي واقرت سؤال شيء ذو حي تاعي سوماليا دباتين في ربما باكا دعا رحيا كدعا شن يتدوقف اما لحقف باقال اسكو سوبو حسو gaarigii way soo koraan ayagoo maskaxdooda laga soo bedelay meel bulsha ay dhex yimaadaan dad iska masaakiin a iska ganacsanaya ama iska garbsarata ayay qarxiyaan dadka la dilo oo dhibaatooyinka loo geysta qaar madaxa fuqo qaar dhagaha qaar ilkaha qaar beerka qaar wadnaha qofka dhaawacay fara badan baa dadka soo kala gaaraya bulshada noocaa meesha isugu timid kuwa noocaa dhibkaa geystay qaar baa nolo lagu qabtaa de alla aayadda qur-aanka wuxuu ku yidhahda dee qofkii isha dadka tuuro isha halaga tuuro qofkii dhegtagoo dhegtan qofkii qof dila ha la dilo marka dadka noocaa dhibkaa geysa haddii la qabto qofka beerka ama wadnaha ama ilkaha ama waxay kasoo gaareen oo maadaama takhaatiir hadda la hormari oo qofkii ama beerka la bedeli karo dhagahabedeli karo su-aashaas waa ka jawaabna filaya ma banaana wax bedel ma jiro adigana waa sheegta aayadda qur-aanka ahayd qofkii ilaahay waa dhihi karay qofka ila dadka rid ishiisa loo soo bixi waa la dhihi karay marka halaga ridaa la yidhi oo qisaaska waxa waaye mathal inuu ahaadaa la doonayaa maahane meel kusoo aroorto maaha in laysku bedelo su-aashaas waan ka jawaabna filaya insha allah dhinaca kale halow halo asalaamu calaykum wacalaykum asalaam waraxmatullahi wabarakaatu
سلامت يا شيخ. الحمد لله. شيخ وحارب سؤالنا قولي. فضلي ويد. سؤال شو عاد هاي لنا أسقبني. واقرت. ننك مركة واسكود عنا دا اسكود عنا مركة وحاندا هاي. أدوا دا اسكود عنا وحاندا هاي حيثت على الشاك. واسدقاني. وكلا لما هنا عملا كل مركة سعودة هاي. سارك أدوا اسكب حدارت. marka saar ma ka furanahay haa waxay diinta ka qabtaa hartaas markaati u baahantaa aqti inaad weydiiso maxay yeelay adiga hada sheeganaayo walaal ka masaailka oo rag iyo dumar ka dhax dhaco waxa wanaagsan in inay u tagaan meel loogu yeeri karo ninkaas hada anaga uma yeeri karno adiga hada su'aal aska weydiisay inay tagaan meelaha xakamadaha ama inay tagaan yiraahaan saasa dhacday marka ninka loo yeeraya waa la weydiinaa afkiisa lagu hubsanaya waa saalanta laakiin hada adiga afkaaga wax laga ma xukumi karo had laakin haduu ninka qirto ani waxaan ku dhigi karnaa kali haduu ninka qirto yiraah run waa waayre waa furay waa furanta markaas naam ina kala halow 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 ha ha waxaan rabaa sheekh inay xariin ha asaa kula hadlay ha sheekhuna assalaamu alaykum wa alaykum assalaam wa rahmatullahi wa barakatuh sheekh waxaan rabaa xaq dhalka aniga la qayo odayaan hay ubadkayga qofaan ahayn ma dhaxal i dhaxlaya niman ubadkayga ahayn maxaan aniga dhalay maya nin adiga dhalin dadka dhiga dhalin waa ku dhaxli karaan walaalaha ku dhaxli karaan waxay ku xiran tahay ilmina dhashay iyo sida tahay wiililna dhashay waxa badan ay ku xiran tahay laakiin waxaan ka hadlayna anaga wasiyada dardaaranka ninka muxuu ka dardaarmi karaa oo ilmihiisa ilaa wasiyada li waarith ilmaha dhaxlay wax ku helayaan laakiin waxaad adiga aakhir u soo hormarsatid dardaaratid aya maal ka dardaarmi kartaa dhigirta maalinkaas waqf uu yahay wuxuu yahay laga wada haa laakiin aniga anoo nool haday ubadkayga nool yihiin ubadkaygu baa dhaxlay cid kale ma dhaxli karaan soo ma kan dhinto ay hooyada ay aabahaana ma nool yihiin may hooyada aabaha way dhintay haaskaaga ma joogtaa haaskayga maya haa haaskaaga ku dhaxlay hooyada aabaha ku dhaxlay caruurtaada ku dhaxlay intaas uu ahay waxay qarlaha ku tii insha Allah in badan ku salaama Allah ku amiin dhamaantay barakallahu fiik dhinaca kala halo halo abu shikhar wal wahir ha asaa kula hadlay assalamu alaykum wa alaykum assalam wa rahmatullahi wa barakatuh isku ana rabina sayfi wayd dhahab deen buu qaadan kara een maal way isaga dahabka een culimadu way diidan maxay yeleen dahabku isbedeli kara waxa loo dhahay deen lagu ma qaadan karo waxa sicirku maanta joogo iyo marka deenta keenaysa isbedeli karta halkaas marka riba laga cabsada marka maalka deensa qofka halka waxa way gabadha dahabka gado dahabku ma yaqwa dhahay ku tira 2000 wax leh walaalay aniga ma haasta lacag 2000 i deemide 2000 markay ku deemiso dahabka kaga gado marka kaga gadatay dhaw 2000 ay ku leedahay markaas isbedeli is 2000 لعكسه ويرك ذات المغيرك ها ذهب اسبدل كتاب بدن ربي وحب ايمان كره ان شاء الله نينعك الهلو هلا السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته شيخ بصول وانكم سلام بارك الله فيك الله اكبرك يا شيخ وحتي ما شاء الله ددك اد ugu faaideeya aad ma ku dhageystaa waxaan ilaahay kaaga barayaa in ajri xasanadana soo koobi karin kugu bedelo shaakh jazaakum allah khair su'aal baan qaba shaakh hay dalinyartii badde ilaalinaysa ma kamid ahaa muddo dhexdii ahayd marka halka xoogay dhaqaalaha ay ka soo galay lacagtaas uu maxalaal baa mise waa xaraan sheekho leewadankii baa lagu soo duulay oo kaluunka baa la iska guuranayo waxa lagu daadinayo sun marka xisaabaadka halka ay ka soo galay bal wariga si sheekho een xaqiiqatan een magac fiican u bixisay dalinyartii badde ilaalinaysay hadda saas niidina ay tahay lacagtiin waa xalaal insha Allah ciidankii badana shaakh ciidankii badan madama jamhuuriyadeena burburtay ilaa wax ka barayaan ciidankii badii ciidankii cirkii Allah soo celi amin allahumma Allah soo celi marka waan laakiin waxa wanaagsan waxa wanaagsan markaas dad ciidantiin dawladdii aad u shaqeynaysaan aad tiraa lacagtaas soo qabana idinkana abaal marin laga siiyo ilaa ummada u shaqeeyseen xoolaha dhan ummada askala kaliyin ma leedin dadaal sameeyseen abaal oo ku leedihiin ina markaas dawladdii jirta markaa u sheegtaan tiraan xoolahaana soo dhicinay ee mal kulli dawladda canshuur ay ka qaadeen qowas tuuni ma meesha ku joogan ina tirahan idinkan ila abaal mari taasa asal ahaan in wanaagsan insha Allah kulaha sheekh taas burburka la xiriir dhan kasto madaxweynuhu ugu xidhantay lacagta laga qaado halkii markaba madaxweynayaashii wasiirada qayb ka qaato taas waa xaqiiq weeye marka waxaan tii baan ka sameystay maxaa marka ku waajibay kulanta sheekh ilaahu u toobkeen akhi ila insha Allah ilaahu u toobkeen
هيا الله كبرك يا شيخ ان شاء الله. لين اكل هلو. السلام عليكم. وعليكم السلام ورحمه الله وبركاته. شيخ نحاسي كلا فرمي مركا يجتني انتين يعني جورالك فرين قاعدة يجد البطي مركا ويد بحبي ومالي قادي مركا فرين قاعدة يجد البطي ويجد البطي بوريجا ما حق بيقول لها مهرة حتى تكون حرين مكوهر مركا يكاد البني لقى عنت هذا ومهر كوكو جوري فرق نكاح هذا وقى عنت كوكو جوري مركا يفرين كاد البطي لها مهر كبدل نيسا اما مهر كاق معفين نيسا او شرط كاق حر لها مركز يكفو أساس كفور لهت مركز ما هم لالين لكن هو كاد البط وافرت ما هر كيد بروي لا نيرك يقول ها ها شكرا كريلا بارك الله فيك من عقل هلو هلو السلام عليكم شو وصلي وعليكم السلام ورحمة الله وبركاته أخي سؤالي على طبي إذا جرعت وضل عين هذا الكهر وحاد عذي هاوشي بسيط لفيديو مستجيلا قوانين او بسيط داعيه مركا عالله وحاسكرا داعيه مدام ودفكي عن مغبط دا هنا عن ويحي ماشيك السباحي هنا عن كبت سباح نوغ كوضا غمدين مركا وحلا حقي يتدور عاي نكي هنا او عليا جعلان لها تراهان واقران هيا ويحي هنا او يبادونا مرهو دا سكدي يتوقو عن سيديوهو عن وقدي وحاني عن سيدي arinta asiga baa iga baxaysa sheekh waxa kaga baxaysa haniida dib kaas uu gaarayo oo ina u sheegto waxa afdal ina u sheegtid laakiin haduu dib in karatamaad ogtahay oo dhibaato ka imaaneyso qaraab goys ama kala go wax imaanayo adigu niyiisal asaga si markii insha Allah lacagti soo celi iska ka taqalus niyiidaadana taas u niyiis insha Allah ay khair Allah kutir naam lin akal halo halo ha salaam alaykum sheekh wa alaykum salaam wa rahmatullahi wa barakatuh جزاك الله خيرا شيخ وحام كودينا هالسؤال هاي نحن جوقنا سود افريكا واقف وانا وحنا ددو شقيسته وكان عسته دكان يوميس يوحس مركة دكان كي وحياو بدنا لو قدا يو سيجارن ولو قدا مفهم شيخ مركة ان بيل نواد ديرنا ان ما مدي يفمل كي وحلو دير بأيق لكن مو قدا ان شاء الله ما خير ان شاء الله واحد ما جرى ما دام حلاشي حرانته اي حلاشي بدنته هي ان قصته ولذلك انا وحنا السيجارك باب الكراهيات كان قلنا حران 70% سيجارك والعكس مكروهاتك وكجرى مكروهاتك وكجرى ما حران وعد ما ان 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 شاء الله كدذال ان كبحضان وقفكم مسلم انه ما تنسوا سؤال ورصده وكسي تاغنا ماها لكن وحي هوري إن شاء الله إلهي وقوته بكينا وانا حلال وإيقا حلال ويعد حلال ويهرت عدة وأودرتين حجي وحس لما لا يجنكر العكتس دادواك جنكرتان دادواك أذكر حاجة لكن إذنك استعمال كينا مشكلة لكن داد سيسان دادك حلال يقوته ما شاء الله جزاك نعم. الله خير شكرا شكرا نبارك الله ننعكل هلو ننعكل هلو قفك أسواك قو أنفل يا أساقنا قفك كل ننعكل الو السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته شيخ وحن كو يدينا هل سؤال هي عشان كو يدينا waxa way lacagta cash ka ma ka baxdaa sakado hadeen bila hadii la aruriyo meel la dhigo kayd la galiyo for example sarif baan uga shaqeeyaa marka sakam maxaa ku waajib sakado waxa ku waajib lacagta aad haysatid hadii sanad ka soo wareego meel ku taal een isla markaasna ay gaarto qiimaheeda 85 gram aku gadi kartido dahab aku soo gaayin kartid macna ma qaanta 3000 wax la jira wa filaya ay ka bilaabaneysa wixii ka koreebo 1025 ka bixineysa shukran sheikh muntar barakallahu fiik inaa kala halo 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 qofkaas waka go'ay inaa kala halo halo sheikh suud الو ها واكو مقلا واكو يدير قرار ها بارك وما حي حكمك يعني ضد كتاب الله ديلي ويعني شريعة يعني حيابا كلا استعمالها ما عد ذين يعني كتاب الله ضد كدورتي يعني حيارف كلا مدقمك كلا
أخي ما فهم سؤالي سو حابة عطكي سك عطك أكرر وغاد. سؤال حوي يعني ضد يعني كلام إن إسكو حكومان كد دورتي يعني إن إسكو حكومان حرف كله. أو تتكاس. ذي جوجان تتكاس. تتكاس سؤال لجوجان. أنت جوجان. ما هجوك تي جوجان ما هجوك بلك تي جوجان. نعم. طبعاً أصلاً كأن الدورة أصله قفك أصلك مسلم شرع هذا إلهي سبحانه وتعالى فإن تنازعتم في شيء فردوا إلى الله ورسول إلهي سبحانه القرآن كأنه شيء لكن سؤال شتاء الرقم حيته حرك أشيء اسم حرك كتابك سنتك سهر جيدة ما سمعها وحرر يعني بديل هو يعني الله هاي بدل يعني سبحانه بأي شيء ما هدي بدل أترى أقول لك كتابك إلهي مر ابنه مقدق ما إنه قفك يراه وكسر دينتي يا إيمانك يساب قتر كجرة وحرب إنه واضح السؤال شتى أو فهم السؤال شو والله نحسن الله وحنا هاي مثلا مرة أسبوع اليوم يعني ضد يعني كبر في كتاب لا يحرر كلام يحرر كلا في العموميات أخي أرمى عموميات كسكداف هدي ما أنت لأن عموميات أنا كهذا إنه النبي عليه الصلاة والسلام وحي وكسود دقاي قرانك مدينة حير وثيق وقنا قايدات كمدينة يهود يسلا دكان إيش يسي أكال قلين إني عادة وإكال مينين إني قناعسي وصاص ونقضو وحبايك كل حكو تماين ميس ديدين ما هي النبي قال كل حجر عليه الصلاة والسلام لكن هذا أول جيد سؤال شهادة نقوص وكوبة هذا أول جيد حير كتابك إلهي يرسوني ذكوري مانا إن لقنا قم دين بوي ما بنان والله أعلم إن عكر هلو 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 ها السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته شيخ أتكم سلام بارك الله فيك إلهي خير ونفسي دفع دفع إليك إلهي خير ونفسي اللهم أمين جزاك الله خير شيخ سؤال بكم يديني ها ليو أنا ير أو ما يرين لكني استوي لو خذ يا ميل بادي عن شوقي حتى واجد تحشي العكر يسوس تري تري هاي المقرس ها مرتال ليو تحشي مركي وحقيت كني ورقد برجع تلفوني وحسبت كني ميل بادي عن شوقي ورقد على سوقر كني بق قبيل في تيم قديم المقرس واقر أنا جيت دور ولا شيء لا تنسي يا نبض يدي مجا أصحبا وسوقر ورقد واقر تدنا واحد يقول تهبشي بكون هذري واقر تهبشي بن تجي ميل سورة أبي أهيد مثلا تجي فونيه أو هلو هلو ده هم خصصة ها أيا العكس اللي جح هذري ميل مجالد يقول وين ده ماشي وده وين مثلا واحد يدي العكس هيا صوت راي مثلا واحد صوت راي هبل أنا قمت كرنا يا مثلا مكرت واقر تدنا واحد يقول هبل ما تقارن أنا قلت يقول ده بس بحام بنا وحصل ها وراشي بقوانين هم كرنا صحيح لأن العكسي وحال يقول وراشة أنا العكس أوقات وحصل مهم ما وراشي ميل ديل بيتوكا وما قاعد يعني قد خير على الريسي سيدي بالليسي سدح بغلط دورة بأهي إما طلباتنا إيه دور سنك سوري مركزة الشيخ ومركزة ليو ولا لها يجي أو يروف خصوصا مغلاء إميسي لقد صوت رح تشوقي بمسي بويتي بس يعني قوان يروف سيما حصل ليو العكسة ما يحيل الدمو تشقف قرار تقرني ليا مركزة ليو شيكرا بصور هبل كما قرنا ساعتي لأن ولا الكيوان هبل واحد هاي سيدي واي وراشي وقربان سيدي هبل كاس ما قرنا يسمع عيسى حكاك قرنا هبل ثم قرنا يو مرت ميكروفون هلا هلا ودي لقى حاجة خلاص سد حدا سبق صدقي سد حبق هذا صدقي إن شاء الله نكاس هبل كاس ما قعس نيك ما قعس نايب صدقي نيك ما قعس هم هو كاس يبقى لعبت وصدقي نكور صدق وبحي يو ولا شيء ما حاي ثم قع حال وقدم القصور قرينا إيه لعبت هذه شبهة كذا جرتوا نيك ما قرنا ما دام أتري قرضا قشرت إلى يتوب كم واحد قرني إن قادت المهن لكن هذا ما دام وحيرتي ناس كبح حسيت أو الله لمنين ما قفك أكو قاضي ما قعس قصة دقيس العكتس إيه ما تسوي حتى لكن قصة دقيس إن شاء الله إن شاء الله لنعكر ألو هلو السلام عليكم وأكو سلام شيخ وعليكم السلام ورحمة الله وبركاته إن شيخ وحنا جوا ذلك جرملك إن سؤالا ربي إنه كويدي سؤال شو سؤال وحنا كشقي إسبتال كاسنة يعني قضاء يقرع ذي عشرة إن أيان كورس سارايو أنا كم قابيو لكن وحنا دجا جكنا أهور دجا كدي من واقع صوتك خلاص هو شق ذي دمركة مركة إن ضدك وحش كوجران قال إيه مسلم مركة إن عنتلا سنة وحكوجر تضافر وان أجهي قضاء مري صار رعدا مرنا قرع ذي صار رعدا عن تظن عن تحلال ويكون جرت مركل عكس أنكش قيس طاقة ما أنكش قيس تي
يعني هو إذا حش مكجي كرا أما ما استعمالي كرا لعكت السداء وأنا شقي ما يواك شقي كرتا شقي واك جي كرتا لك شغلة هذه كم وين أكسنه عكت كسب جاك ديد كاك كوكانت العكتاس متى كلا عدت حلال إحران أسقول له جرت ساشة عكت هذا وحلال حلال نو كجرتا مرك العكت حلال وين إن شاء الله لكن شغلة سوق الكفير إن شاء الله أنا كسي شقي هذا كم وين أكسنه العكت صدق أنا كشقي حش مكجي كرا هو إذا شق واك جي كرتا ها وما صدق إن شاء الله عن في السؤال شو سأقدم بيسي واحد دان قلد النفتي شيدانك أحد دان صحنا توفيق إلهي سبحانك الله وبحمدك أشهد أن لا إله واستغفر واتوب إليه والسلام عليكم ورحمة الله وبركاته. إن أذكر ذا شيد مركه هرة توبة النصوحة إلهي إن توبة كنت محيال قف الدين بيكون جرى مركه هرة ما إلهي سؤهر أستاغيا وعملك لو أقبليا وحيابه إلهي سبحانه وتعالى ونحرست أمد محمد عليه الصلاة والسلام وحكمت إني أعمال يرير أي سميان وأجر فربضا أيكو هلان هل كان مركا جوكتان ودامنا هرقل بيت كمركا جوكتان مئو جوكتان صومال لم أمو جوكتان نيلغم فيرناي صومال ناتيهين قبائل كاكد اللتين أمو جوكتان إنما واحد حبار سنتين رسالة إسلام كحبار سنتين حسن قولقا إن إلهي سنبق عليه السلام أقربهم مجلسا يوم القيامة إن نكو قدو قيامها إنو نقني إن نكو تقوب بضن أما إن نكو صلاة بضن كلية إنما إنو يهنقنا إن نكو أقلاق ونكسن أرما هل يسكو قبصد إنت بضن أو قويس كأ أنت بدل حقوق لسين عدالة داري حقوق لسين حتى أمريكا لها شيء سين لا وقفوت أو إس قلافة أو الرب إن صلح لا أحد يقو نكس عدالة وكل اللي حنا